السلام علیکم دوستو، بندہ میلے تے آوے تے میلے دی مٹھائی نہ کھاوے، اے تھی وی نہیں سڳدا۔ آؤ تہاکوں میلے دی مٹھائی کھاندے وی ہیسے تے نال نال تہاکوں اڄ میلے دی مٹھائی وی ݙکھیندے سے۔ کیا حال ہے بابا، ٹھیک ہو، خیریت ہے؟ کیا حال ہے استاد جی، ٹھیک ہو، خیریت ہے؟ نیٹ تے ݙے ݙیواں سی جی۔ اچھا، نیٹ تے نہیں ݙیوݨا۔ اخبار دا دور ہی کیا نہیں رہ ڳیا۔ کیویں کلو لئی پیو مٹھائی؟ مٹھائی سستی ہے، ڈیرے غازی خان۔ اچھا، ریٹ ݙس چھوڑو۔ ریٹ 280 روپے کلو۔ ماشاءاللہ، 280 روپے کلو دوستو مٹھائی۔ میلے تے آوے بندہ مٹھائی نہ کھاوے، اے تاں ول تھی نہیں سڳدا۔ کیا حال چال ہے بابا؟ خیر خیریت ہے؟ ݙیسو حال کم کاروبار دا۔ بہت اچھا ہے۔ ماشاءاللہ، اڄاں شروعات ہے، لڳسی ولا۔ شروعات ہے 22 توں۔ واہ واہ۔ 22 توں شروعات ہے، لڳی رہݨی، پھر ساری ہے، پھر دن بھر آ تے سانی گا۔ بالکل، میلہ لڳسی زبردست۔ ہاں، میلہ لڳسی، پھر توڑا نوٹاں دا بھرسی۔ ہاں، بالکل، بالکل۔ دوستو، جیڑھی جاہ دے اتے میں ودا تھیا، اے ساری مٹھائی the market ہے، اوں پاسوں ہی، ایں پاسوں ہی۔ خوبصورت تے سوہݨیاں ونکو ونک دے ساوے، پیلے، رتے، نیلے رس گلے تے مٹھائی۔ تساں کھاؤسو، انجوائے کریسو۔ ٹھیک ہو، خوش ہو، فٹ ہو؟ السلام علیکم۔ خیر ہے بھیا، ٹھیک ہو، فٹ ہو؟ اڄ خاص صرف مٹھائی والے دی ویڈیو بݨیندے ودے سے۔ حق علی۔ خیر ہے استاد، ٹھیک ہو؟ گرم گرم جلیبیاں میں نا تیار کیتی پئی۔ واہ، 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 واہ۔ ہیں؟ آؤ سئیں، چاول بریانی، واہ واہ، واہ واہ۔ استاد ٻوٹیاں کوں ہلا ہی سہی، اونویں لاتیاں چا۔ خیر استاد دی خیر۔ ابھی 2 منٹ کے اندر اندر دانت کے درد کو ختم کریں، دانتوں کو سکون پہنچائے۔ ہاں بھیا۔ لے جائیں، ورنہ کھلا ہوا پیکٹ واپس کر دیں۔ جلیبیاں کھویسو تاں۔ نہ، نہ، جلیبیاں کھویسو تاں، تہاݙے واسطے ویڈیو بݨیندے ہوندے سے، جلیبیاں نہیں وے کھویندے۔ زندگی کے کالے پیلے خراب دانتوں کو صاف کرنے کے لیے دوستو، دانتوں سے خون کی بات ہے۔ دوستو، اے تہاکوں میں ݙکھائی ہے مٹھائی والی ویڈیو۔ میں یقین کرنا کہ مٹھائی والی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ چنڳی لڳے تاں ساݙے یوٹیوب چینل کوں، غفار بغلانی کوں سبسکرائب لازمی کریسو اور وی مٹھائی والی ویڈیو دے بارے ݙسیسو تہاکوں کینجھی لڳی ہے۔